بریکنگ نیوز، جھوک ٹی وی، ہر خبر تے نظر۔ وسیب دی، خطے دی ہر خبر سب توں پہلے تہاڈے تک پہنچیندا ہے جھوک ٹی وی۔ تہاڈا اپنا جھوک ٹی وی، جھوک ٹی وی سرائیکی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی گستاخی کرن والیاں دے خلاف احتجاج کیتا گیا ملتان 9 نمبر دے وچ۔ اہل سنت جماعت دے لوگاں دا ایہہ آکھنا ہئی کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے گستاخ کوں کڈاہیں وی معاف نہ کریسوں، اور اگر کوئی گستاخی کرن دی کوشش کریسی تاں اساں اوندے خلاف احتجاج کریسوں۔ احتجاج کیتا کہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے گستاخ کوں کڈاہیں وی معاف نہ کیتا ویسی۔ اوندا پتلا وی جلایا گیا اور انہاں دے خلاف احتجاج کیتا گیا۔ اور انہاں دا آکھنا ایہو کجھ ہئی کہ عاشق رسول جب تک زندہ ہن، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے خلاف توہین، کوئی وی اگر حضور دے خلاف گستاخی کرن دی کوشش کریسی تے اساں اوندے خلاف احتجاج کریسوں۔